دوستو! 18 ذوالحج تي ذي النورين رضي الله تعالٰي عنه جي شهادت آ، جنهن جو نالو عثمان آ، بابي جو نالو عفان آ. ان جون ٻه شيون مشهور، هڪ حيا، ٻيو سخا. اهي ان جون ٻئي شيون مشهور. حيا ۾ اعليٰ، جنهن سڄي زندگي پنهنجي اوگهڙ به نه ڏٺي. سڄو هٿ ڪڏهن به اگهڙ تي نه ويو، جڏهن کان وٺي رسول الله جي هٿ تي هٿ رکي بيعت ڪيائين، اهو هٿ ڪڏهن به اگهڙ تي نه ويو. ايڏو حيادار هو، ايڏو حيادار هو جو هڪ دفعي مديني جو مير امام الانبياء ويٺا ها، امي عائشه طيبه طاهره مطهره مريم اسلام عفيفه اسلام فرمائي ٿي، دروازو کڙڪيو. سائين ويٺا پٽ پڇ، فرمائي پٽ ڪير آ؟ آواز آيو سائين ابوبڪر پاڻ فرمايائون هليا اچو. جيڪڏهن ويٺا ها پني مبارڪ تان گوڏ مبارڪ پري. سائين فرمايو هليا اچو سيدنا ابابڪر صديق آيو. سائين هٿ ملايو خوش آهيو خير آ ٻيو ائين ويٺا. وري دروازو کڙڪيو ڪير؟ چيائين سائين عمر. پاڻ فرمايو هليا اچو. ائين چئي ڪري ويٺا هليا اچو. وري دروازو کڙڪيو ڪير؟ چيائين سائين عثمان. پاڻ فرمايون ٻچڙا ٻه منٽ انتظار ڪر. انتظار ٿيو منهنجو سائين اٿيا گوڏ مبارڪ ٺاهيائون ٽيڪ ڇڏيائون عثمان آيو مليا مجلس برخاست ٿي سڀ هليا ويا. امي عائشه طيبه طاهره مطهره مريم اسلام عفيف اسلام. مديني جي مير جي راڻي، ابوبڪر صديق جي نياڻي، مؤمنن جي امڙ. چي سائين توهان ٽيڪ تي ويٺا آهو، سائين توهان جي پني مبارڪ ظاهري، سائين دروازو کڙڪيو منهنجو ابو آيو، سائين توهان اچڻ جي اجازت ڏني، سائين منهنجا توهان جي پني مبارڪ تان ڪپڙو پري هو، سائين توهان ٽيڪ به نه ڇڏي، اتي ائين ڀاڪر پاتو. وري عمر آيو، وري توهان پنهنجي ٽيڪ نه ڇڏي، اتي ڀاڪر پاتو. سائين عثمان آيو، توهان ان کي بيهاري سڌا ٿي ويٺؤ، پنهنجي گوڏ مبارڪ ٺاهيو، پنهنجي ٽيڪ ڇڏيو، ڇا ڳالهه؟ مديني جي مير آمنه جي لال امام الانبياء فرمايو، منهنجي راڻي عائشه! سڀ صحابي منهنجا حيادار، سڀ صحابي منهنجا حيادار، پر اڳي عثمان ايڏو حيادر، ايڏو حيادر، جيئن دروازي کان مان محمد ڪريم کي ٽيڪ ڏيندو ڏسي ها، هتان جو هتان واپس موٽي وڃي ها، پنهنجي ڪم جو خيال نه ڪري ها، هتان جو هتان موٽي وڃي ها. او منهنجي راڻي عائشه، عثمان منهنجو اهو حيادار آ، جنهن کان الله جا ملائڪ حياء ڪندا آهن، مان محمد ان جو حياء ڇو نه ڪريان؟ قمبر جا غيرتمند مسلمانو، حضرت عثمان جو حياء الله جا ملائڪ ڪندا. پوء نبي سائين فرمايو، مان ان جو حياء ڇو نه ڪيان؟ ايڏو پيارو مديني جي مير آمنه جي لال امام الانبياء کي ايڏو پيارو، ايڏو پيارو جو هڪڙي ماڻهوء جو جنازو کڻي آيا سائين جي زماني ۾ جنازو مسلمان هو. سائين جو جنازو پڙهايو، پاڻ فرمايائون ڪير؟ چيائين سائين فلاڻو. جاڳو ٿا نه ڀا؟ جنازو کڻي آيا، سائين ماڻهو جو جنازو پڙهايو، پاڻ فرمايائون ڪنهن جو آ؟ فلاڻي جو. مديني جي مير فرمايو کڻي وڃوس، مان محمد جو جنازو نه پڙهندوسانس. حديث ٿو پڙهان قمبر وارؤ، حديث. سڀ چئو نه سبحان الله. سائين جو جنازو پڙهو. سائين فرمايو ڪنهن جو آ؟ سائين فلاڻي جو. مديني جي مير آمنه جي لال امام الانبياء فرمايو، نه نه مان محمدن جو جنازو نه پڙهندس. سائين ڇو؟ حالانڪه رحمت وارو نبي قرآن ٿو فرمائي وما ارسلناک الا رحمت للعالمين. الله فرمائي منهنجا سهڻا اسان توکي ساري جهان جي لاء رحمت ڪري موڪليو. حضور چيو سائين جو جنازو پڙهو. آقا سائين فرمايو ڪير؟ سائين فلاڻو. پاڻ فرمايو کڻي وڃوس مان محمد جنازو نه پڙهندومانس. الله الله سائين ڇا جي لاء؟ پاڻ فرمايو انه يبغض عثمان انه يبغض عثمان فابغضه الله حضور فرمايو هن ماڻهوء جو عثمان سان بغض هو، هن ماڻهوء جي عثمان تي ڪاوڙ هئي، هن ماڻهو، هي ماڻهو عثمان تي ناراض هو، انه يبغض عثمان هن ماڻهوء جو عثمان سان بغض هو، فابغضه الله حضور فرمايو، ان جي مٿان الله جو ڏمر آ، مان محمد جو جنازو نه پڙهندس، جنهن جي مٿان الله جو ڏمر هجي. الله قمبر جا غيرتمند مسلمان چئو ته حضرت عثمان مديني جي مير کي ڏاڍو پيارو هو. ڏاڍو پيارو هو جو نبي سائين ان ماڻهو جو جنازو نه پڙهيو، چيائين عثمان تي ڪاوڙيل آ، کڻي وڃوس. مان جنازو نه پڙهندس. حديث ٿو پڙهان، ذميداري سان ٿو ڳالهايان. جمعيت علماء اسلام جي اسٽيج آ، حديث ڏيکارڻ جي لاء تيار آهيان. سائين جن ان شخص جو جنازو نه پڙهيو، جيڪو مديني جي مير جي داماد حضرت عثمان سان پيو بغض رکي، محمد ان جو جنازو نه پڙهيو. اڙي حضرت عثمان ايڏو مديني جي مير کي پيارو هو، ايڏو پيارو هو جو مديني جي مير يڪي باديگر محمد پنهنجون ٻه نياڻيون پرڻايس. اهڙو اعزاز ڪنهن کي به نه مليو. ڪنهن کي ۽ ڪنهن به نبيء جون ٻه نياڻيون يڪي باديگر ڪنهن به ان جي حواريء کي ناهن، ان جي صحابيء کي ناهن، جي يڪي باديگر هڪ ٻئي جي پٺيان جيڪڏهن نڪاح ۾ مديني جي مير پنهنجون ٻه نياڻيون ڏنيون هن ته حضرت عثمان کي ڏنيون هن، مديني جي مير کي چار نياڻيون هون، چار پٽ ها، هڪ نياڻي بي بي زينب، بي بي ام ڪلثوم، بي بي رقيه ۽ بي بي فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها. نه ٿا چئو سبحان الله. توهان چوندؤ مولوي صاحب نبيء جي نياڻين جا به نالا لائوڊ تي کڻي. نبيء جي نياڻين جا نالا. اڄڪلهه اسلام نالا ٻاهر ڪڍيا آهن، منهن اندر لڪرايو. عورت پردي ۾، عورت نبيء جون بيبيون سڀ پرديدار، نبيء جون نياڻيون پرديدار. او دوستو! امام حسين جون بيبيون پرديدار، ان جون نياڻيون پرديدار، اهل بيت پرديدار، سيد پرديدار، انهن جون بيبيون پرديدار، سيدن جون عورتون ٻاهر نه نڪرنديون هن، ڇو؟ اسان اڄوڪي زماني ۾ وري نالا لڪاياسين، مايون ٻاهر ڪڍيوسين. غلط ٿو ڳالهايان؟ سڀ چپ ٿي آئو. مولوي عبدالجبار تنهنجي زال جو نالو ڇا آهي؟ مان چپ ڪر، زال جو نالو ٿو پڇ. وقت بري پٽ. ڇو؟ مولويء جي زال مٿي آ ڇا؟ هزار مولوين جون زالون گڏ ڪيو، مان سهڻي مولا عليء جي راڻيء جي جتيء مبارڪ جي مٿان گهوري ڇڏيس. نبيء جون بيبيون سڀني بيبين کان مٿي. اسان منهن لڪاياسين، اسان منهن ڪڍياسين ٻاهر، نالا لڪاياسين. پر اسلام نالا ظاهر ڪيا، پر عورت پردي ۾ بند ٿي. آهي يا نه؟ مديني جي مير آمنه جي لال امام الانبياء پنهنجي نياڻي پرڻايس. حضور کي ٽي چار نياڻيون، اما بي بي زينب رضي الله تعالٰي عنه ابوالعاص کي پرڻايو جيڪو مديني جي مير جو سئوٽ هو. حضرت عثمان کي هڪ نياڻي ڏنو، خدا جي ذات جو قسم آ اهو فوت ٿي وئي. وري مگر عثمان آيو، پاڻ فرمايو عثمان جي منهنجا سائين ڇا ڳالهه، پٽ غمگين، منهنجا سائين منهنجو توهان سان وڏو رشتو هو، وڏو رشتو هو، پر منهنجا سائين اوهان جي نياڻي منهنجي گهر ۾ هئي، فوت ٿي وئي. آقا سائين فرمايو پٽ ڪا ڳالهه ڪانهي، اچ ته مان ٻي نياڻي نڪاح ڪري ڏيانء ٿو. حضور ٻي نياڻي ڏني، باقي چوٿين نياڻي سيده فاطمه الزهرا رضي الله تعالٰي عنها منهنجي مولا علي کي پرڻايو. الله الله هيڏانهن مديني ۾ بدر فتح ٿيو، هيڏانهن نبي جي نياڻي فوت ٿي وئي، حضرت عثمان بدر ۾ نه آيو هو، آئو متان چئو ته عثمان بدري صحابي ناهي، بدر ۾ ته داخل نه ٿيو، پر مديني جي مير فرمايو عثمان جي منهنجا سائين عثمان تنهنجي راڻي بيمار، تون پنهنجي گهر واريء جي خدمت ڪر، تون بدر ۾ نه هل، پر مان محمد ڪريم توکي بدري صحابين جو درجو ڏيندس. گهر واري فوت ٿي، بيمار هئي، هيڏانهن بدر فتح ٿيو، هيڏانهن نبي سائين جي نياڻي، هيڏانهن خوشي، هيڏانهن غم. حضور جي نياڻي وفات ڪري وئي ۽ بدر شهيد ٿيو. بدر بدر فتح ٿيو جو بدر ۾ صحابي ته شهيد ٿيا پر بدر ۾ وڏي ڪاميابي اها ملي جو نبي سائين فرمايو منهنجي امت جو وڏو فرعون جهنم رسيد. ابو جهل ابو جهل بدر ۾ ويو، عتبو بدر ۾ ويو، شيبو وڏا وڏا رئيس ان جا ڪنڌ بدر جي ميدان ۾ ڪڙجي ويا، ابو جهل جو ڪنڌ مسلمانن جي ننڍڙن ٻن معصومن ٻچن جي هٿان جهنم رسيد ٿيو. نه ٿو چئين سبحان الله ائين ڏاڍا نه ٿو چئين. او دوستو خوشي. خوشي ڪيو جن منهن مسلمانن جي ننڍن ٻچن جي هٿان ابو جهل جهنم رسيد ٿيو. او دوستو! مان هيڏي ڳالهه ڪري عرض پيو ڪيان. حضرت عثمان کي مديني جي مير پنهنجي ٻي نياڻي پرڻائي. چئو نه سبحان الله. اها به فوت ٿي وئي. حضرت عثمان رضي الله تعالٰي عنه اچي پيو روئندو. مديني جي مير فرمايو، پٽ! جي منهنجا سائين، ڇا ڳالهه؟ سائين توهان جي نياڻي منهنجي گهر ۾ هئي، سائين وڏو رشتو هو، سائين اها نياڻي ته فوت ٿي وئي. الله الله! حديث جا لفظ ته ٻڌو، قمبر جا غيرتمند مسلمانو! خدا جي ذات جو قسم آ مديني جي مير فرمايو، پٽ! هڪ ڏني مانء فوت، ٻي ڏني مانء فوت، پٽ هاڻي ته نياڻيون ڪونهن. الله الله! ٻه روايتون آهن. مديني جي مير فرمايو، او پٽ عثمان! اگر سئو نياڻيون هجن ها، مان محمد مصطفيٰ توکي نڪاح ڪندو ڏيندو وڃان ها. هو فوت ٿينديون وڃن ها، مان محمد توکي پرڻائيندو وڃان ها. عثمان جامع القرآن، حافظ القرآن، قرآن جو حافظ، حضرت عثمان رضي الله تعالٰي عنه جي هڪ شيء اها مشهور هئي، ٻيو سخاوت، سخي ته ايڏو هو، ايڏو سخي هو، خدا جي ذات جو قسم آ جڏهن منهنجو سائين مڪو ڇڏي مديني آيو، مديني ۾ هڪڙو کوهه هيو، جيڪو يهوديء جي حوالي هيو، نبي سائين ڏٺو، مسلمانن جون نياڻيون، مسلمانن جون عورتون پاڻيون ڀرڻ ٿيون وڃن، دير ٿيون اچن، هنن کي پاڻيء جو وارو دير سان ٿو ملي، الله الله، ۽ انهي کان بعد ۾ پاڻي مهانگو ٿو ملي، منهنجي سائينء کي غم ٿيو، غمگين ٿيو، چهري تي غم جا اثر ظاهر، حضور مسجد ۾ اعلان ڪيو، مسلمانو! ايمان وارؤ! او سخيؤ! جيڪو اهو کوهه خريد ڪري مسلمانن جي حوالي ڪندو، الله ان کي جنت جو شربت پياريندو. نبي سائين اعلان. ڪيو، اهو کوهه جيڪو آ، يهودي جي حوالي آ، اهو خريد ڪري نه مسلمانن جي حوالي ڪير ڪندو؟ نبي سائين اعلان ڪيو، حضرت عثمان سائين اعلان ٻڌو، نبي سائين اعلان ڪري ڇڏيو، ڀڄندو ويو، ڀڄندو ويو، وڃي ان کوهه جي مالڪ سان ڳالهايائين، جيڪو روزي ڪندو هو، چيائين فلاڻا! کوهه کپائيندين؟ چيائين نه عثمان. عثمان سائين کي سڃاڻيندو هو مان، ڇو ته حضرت عثمان وڏو واپاري، وڏو تاجر هو، وڏو. مديني ۾ هڪ دفعي ڏڪر پيو، اناج مهانگو ٿي ويو، ايڏو مهانگو، ايڏو مهانگو. اڳ ۾ هيء ڳالهه ڪيان ته پوء حضرت عثمان جي سخاوت کول نه حديث جا ڪتاب. ڇو بغض رکيو اٿئي عثمان سان؟ ڇا بگاڙيو آ تنهنجو عثمان جو عيد غدير پيو ملائي؟ ڇا بگاڙيو آ تنهنجو صحابه؟ او دوستو! حضرت عثمان رضي الله تعالٰي عنه ويو يهودي کي چئين کوهه کپائيندين؟ چئين نه عثمان، چئين ڀلا اڌ ڏيندين؟ اڌ. هن سمجهيو ته عثمان واپاري آهي. آيو آهي مديني ۾ واپار ڪرڻ. چيائين اڌ ڏيندومانء. چيائين گهڻو وٺندين؟ چيائين 12,000 درهم. گهڻا؟ سعوديء جا. هاڻي 12,000 ريال وري جوڙ وڃي پاڻ ڪجو. 1000 تي 80,000 گهڻو آهي؟ 42. 1000 تي 40، 42,000. هاڻي پاڻ جوڙ ڪجانء. 12,000. 12. چئين يار مهانگو ڏاڍو آ پر مهانگو خريد ڪري اڌ خريد ڪري مان محمد مصطفيٰ جي چهري تي خوشي ڏسڻ ٿو چاهيان. چئين اڌ تنهنجو اڌ منهنجو. چئين ٺيڪ. چئين هڪ ڏينهن تون ڀريندي ٻئي ڏينهن مان ڀريندس. ٺيڪ. لکت ٿي 12,000 درهم ڏئي ڪري حضرت عثمان رضي الله تعالٰي عنه ڊوڙندو آيو. الله الله اچي ڪري مديني جي مير کي چيائين، اي منهنجا سائين، اي منهنجا آقا، يا رسول الله، اي الله جا دادلا نبي سائين مان کوهه خريد ڪري آيو آهيان، سائين توهان جي ملڪيت، سائين توهان مسلمانن جي حوالي ڪري ڇڏيو، سائين منهنجو ناهي، سائين تنهنجو آ، سائين تنهنجي امت جو آ، مان عثمان جو ڪوئي حصو ڪونهي. حضرت عثمان فرمايو، سائين توهان ان کي استعمال ڪيو، اعلان ٿي ويو، حضرت عثمان اعلان ڪيو، کوهه خريد ڪيو، هڪ ڏينهن اسان ڀرينداسين، ٻئي ڏينهن يهودي ڀريندو. الله الله، واه ري واه يار عثمان سخي، چوي ٿو جڏهن عثمان جو وارو آ، ان مان مسلمان ته پاڻي مفت ۾ ڀري وڃن، پر مديني جا ڪافر به مفت ۾ ڀري وڃو. نه ٿو چئي سبحان الله. هو پيسن تي پيو کپائي. حضرت عثمان چيو بابا مسلمان ته مفت ۾ ڀري وڃو پر ڪافر يهودي سڀ اجازت. اچي ماڻهن پاڻي سڄو ڏينهن ڍويو وٽ وٽان. حضرت عثمان سائين وارو هو رپيو به نه ڪي پيسن تي پيو مهانگو ملي. ٻئي ڏينهن وري يهودي جو وارو. يهودي جو آيو ته ماڻهن پاڻي ايڏو ڀريو جو ٻئي ڏينهن ڀرڻ جي ضرورت ڪونه. ويٺو رهيو يهودي. يار هي ماڻهو نه آيا آهن. ڪلهه ته رش هئي عثمان تي. پوء هن يهوديء سمجهيو ته عثمان نئون خريد ڪيو آهي، متان خيرات ڪئي اٿئي. ٺيڪ آ. وري سڀاڻي وري ٻئي ڏينهن حضرت عثمان سائينء جو وارو آيو، وري پنهنجا ته ڀري ويا، پر پروا به مفت ۾ ڀري. وڏا مٽ ڀري ڇڏيائون، دلا ڀري ڇڏيائون، کليون ڀري ڇڏيائون. وري ٽي ڏينهن يهودي ويٺو آ. هي هفتو گذريو ويٺو مکيون ماري. آيو حضرت عثمان ڏي. حضرت عثمان رضي الله تعالٰي عنه کي چيائين، سائين گهور وڃان ۽ واهه جي ڪيئي. چئو نه سبحان الله. ڇو وا ڇا ٿيو؟ چيائين سائين عقل نه پوي ها ته اڌ نه ڏيانء ها، پر هاڻي تون ٿو مفت ۾ هلائين، مون کان ته وٺڻ ڪوئي نه ٿو اچي، هاڻي مهرباني ڪر، مان ويهي کوهه تي ڇا ڪيان، اڌ ٻيو به وٺ. چيائين گهڻي ۾؟ چيائين هو ٻارهين هزارين ۾، هي به ٻارهين هزارين ۾. حضرت عثمان فرمايس نه يار نه، ٻارهين ۾ مهانگو، اسان جي مجبوري هئي، هاڻي ٻارهين ۾ نه گهڻي ۾. حضرت عثمان سائين فرمايس ته 5000 درهم ڏيندومانء. چيائين سائين نه وڌاء. چيائين 6 ڏيندومانء. چيائين سائين وڌاء. 7 ڏيندومانء. چيائين سائين. مهرباني ڪر وڌ اٺ ڏيندومانء. چيس سائين وڌاء. حضرت عثمان سائين فرمايس هاڻي اٺ ڏيڻ وٺين ته ٺيڪ نه ته نه. پوء تون پنهنجو حصو ڀر اسان پنهنجو. اڳي ته اسان جي مجبوري هئي هاڻي ڪهڙي مجبوري آ. الله الله. قمبر جا غيرتمند مسلمان ويهن هزارن درهمن ۾ حضرت عثمان کوهه خريد ڪري مسلمانن جي حوالي ڪيو هو. ايڏو سخي هو، مديني ۾ ڏڪر پيو هڪ سال، اناج ختم ٿي ويو، ماڻهو هڏا پيا کائن، واپارين وڏا ريٽ رکيا اناج جا. حضرت عثمان جو 1000 اٺ سامان سان ڀرجي مديني پهتو. 1000 اٺ اناج سان ڀرجي مديني پهتو. ٻڌو ٻڌو! ذي النورين ڪانفرنس رکي اٿو ته پوء حضرت عثمان سان ڳالهائيندس. چئو نه سبحان الله. وڻئي ٿي ته الحمدلله، نه ٿي وڻئي ته ڀلي هل. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام شان سيدنا عثمان بن عفان. او دوستو! هزارو اٺ، هزارو اناج سان واپاري آيا، حضرت عثمان سان مليا. هي واپاري اناج اچي ويو، هزارو اٺ اناج. چيائين عثمان! يار ڏي خبر، مهرباني ڪر تنهنجو اناج آيو، هزارو اٺ ڪڻڪ جا ٻورا ڀرجي، مهرباني ڪر اسان توکي نفعو ٿا ڏيون روپئي تي اٺ آنا، چئين يار نه، چئين ڀلا 12 آنا، چئين نه، چئين روپئي تي روپيو ٿا ڏئين اسان کي ڏي. حضرت عثمان فرمايو نه يار نه، مون سان هڪڙي ٻئي سيٺ ڳالهايو، ٻئي سيٺ ڳالهايو، چئين ڪهڙو؟ چئين ان سيٺ مون کي روپئي تي 10 روپيا ٿو ڏي، 10 روپيا، اوهان به روپئي تي 10 ڏيو ته سائين وڏو نفعو، روپئي تي اٺ آنا چئو، 12 آنا چئو، روپئي تي روپيو چئو، پر عثمان اهو ڪهڙو سخي آ سيٺ جيڪو روپئي تي 10 روپيا ٿو ڏي. حضرت عثمان فرمايو، توهان ان سيٺ کي نه ٿا سڃاڻو، اهو سيٺ ڪريم جو الله من جاء بالحسنة فله عشر امثالها فرمايائين، جيڪو هڪ نيڪي ڪندو 10 نيڪين جو ثواب ڏيندومانس، جيڪو هڪ روپيو ڏيندو 10 دنيا ۾ ڏيندومانس، 70 آخرت ۾ ڏيندومانس. هزار اٺ حضرت عثمان مفت ۾ ورهائي ڇڏيا غريبن کي. اهڙو سخي ڪير؟ واهه جو سخي هو حضرت عثمان. الله جي ذات جو قسم آ، هڪڙي ڏينهن اٺ ماکيء جو ڀريون پيو وڃي، اٺ واپاري هو نه وڏو، هڪڙو غريب مليس، او سائين عثمان، الله جي نالي تي سائين ٿورڙي ماکي ته ڏي. چيائين، الله جي نالي تي ٿورڙي ماکي ته ڏي. چيائين، ڀاء ڇا ٿو چئين؟ چيائين، سائين ماکي ٿو گهريان. چيائين، ماکي ٿو گهرين؟ چيائين، ها. چيائين، گهڻي ڏيانء؟ چيائين، سائين ٿورڙي ڏي. حضرت عثمان فرمايس، الله جي نالي ٿو گهرين وري ٿورڙي ٿو گهرين؟ چئو نه سبحان الله. الله جي نالي تي ٿو گهرين وري ٿورڙي ٿو گهرين. توهان به الله جي نالي تي سڀ ته ڪونه ڏيندا هو نه. حضرت عثمان فرمايو، الله جو نالو ڏس وري چئين ٿو ٿورڙي. وڃ سڄو اٺ ماکيء جو ڀريل ڏنومانء الله جي نالي تي کڻي وڃ. اسان به ته سخي آهيون نه وڏا. اسان جي سخاوت جمعي واري ڏهاڙي 1000 جو نوٽ به هيڏي کڙڪائيندو. 500 جو به هيڏي، 100 جو به هيڏي، ها 50 جو به هيڏي. 10 رپيا ڳولي ڳولي اهڙا چونڊي ڪڍندو جو قائداعظم کي نه نڪ نه ٽوپي. هڻ ملا کي پاڻهي سائين پيو مٽائيندو. هاڻي ته وري نڪري پيا آهن اهي ٺڪريء وارا. اوا 10 رپيا به نڪتا آهن. مان چوان ٿو الله پر اهي ٺڪري وارو ڪو هزار کن نڪتو. ڀل ۾ ماڻهو مسجد ۾ اڇلي وڃي. هي ڦيرائي 5 رپيا. سڄي مسجد ٻڌي ته جيڪو آ سو سائين سخيء 5 رپيا ڏنائين. او دوستو! تون سخي ڪهڙو آن؟ چو سخي محمد هو ۽ محمد جا صحابه ها. سخي اهل بيت ها، امام ها. پر حضرت عثمان جي سخاوت چئو نه. ان نالو غني، غني، ذي النورين، حضرت عثمان، ايڏو سخي، ايڏو سخي، مديني جي مير، آمنه جي لعل، امام الانبياء تبوڪ جي لڙائي جي لاء اعلان ڪيو، پٽ وڃو، چندو کڻي اچو، صحابه ويا، حضرت ابوبڪر سائين به ويو، عمر سائين به ويو، هر ڪو پنهنجو حيثيت، قطار لڳي پئي، مديني جي مير فرمايو، ابوبڪر! جي منهنجا سوڻ، گهڻو ڇڏي آيو آن، گهڻو کڻي آيو آن. عمر! تون ڏي اول، گهڻو ڇڏي آئين، گهڻو کڻي آئين. الله الله! هل عمر چيو، سوڻ! اڌ ڇڏي آيم، اڌ کڻي آيم، اڌ ٻچڙن جي لاء، اڌ توهان جي لاء. سائين فرمايو، ابوبڪر! تون ڏي اول، گهر گهڻو ڇڏي آئين. الله الله! او قمبر جا غيرتمند مسلمان! حضرت ابوبڪر صديق چيو، سائين! جيڪو به گهر ۾ هيو، ميڙي سيڙي، ٻوهاري ڏئي ڪري، ذرو به نه ڇڏيو ته مان سڀ تنهنجي اڳيان کڻي آيو آهيان. پاڻ فرمايو، يار گهر ڇا ڇڏي آيو آهيان؟ چيائين، الله ۽ الله جي رسول جي محبت ڇڏي آيو آهيان. ام عثمان، جي منهنجا سائين. گهڻو کڻي آيو آهيان؟ جاڳو ٿا نه؟ گهڻو کڻي آيو آهيان؟ چيائين، 200 گهوڙا. گهڻا؟ گهڻا؟ تان ڪڪڙ به 200 نه ٿا ڏيو. 100 واري ڪڪڙ به نه ٿا ڏيو. سائين 200 گهوڙا. مان توهان کان پڇان ٿو، توهان جي ڪمر ۾ اهڙو سيٺ به هوندو جيڪڏهن الله جي نالي تي 200 ڪڪڙيون ڏئي ته ڏئي سگهي ٿو؟ سودو سستو آ. هائي نه ڏيندا. نه ڏيندا. پاڻ فرمايائين گهڻو؟ چيسين 200 گهوڙا. پاڻ فرمايائين الله وڌايو اٿئي وڌاء. الله وڌايو اٿئي وڌاء. چيائين سائين 900 اٺ به سامان سان ڀري ڏنا. 900 سائين اٺ. حضور فرمايو اڃا وڌاء. اڃا وڌاء. اڄ داني پاڻ ويٺو آ ته لائوڊ اهڙو ٿو هلي جو چوان ٿو سڄي رات وائس ڪيان. اڃا وڌاء، اڃا وڌاء. خدا جي ذات جو قسم قمبر جا غيرتمند مسلمانو الله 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 الله. حضرت عثمان سائين ويو وڃي ڪري ڳوٿري پئسن جي ڀري آيو حضور کي ڏنائين. حديث جا لفظ به يار مان پنهنجي ڳالهه نه ڪيان حديث پاڪ ۾ لکيو پيو سائين ان روڪل سان روڪل سان هر هيٺ هر مٿي هر هيئن هر هيئن جيئن ڪنهن شيء سان کيڏجي منهنجو سائين ان روڪل سان کيڏڻ پيو نبي سائين دعا گهري الله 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 عثمان کي برڪت ڏي عثمان کي برڪت ڏي. خدا جي ذات جو قسم آ توجه ڪيو نظر ته ڪيو نظر ته ڪيو حضور فرمايو. فرمائين ته ما ضر عثمان ما عمل بعد اليوم اڄ ڏينهن کان وٺي جيڪو عثمان ڪم ڪندو الله نقصان نه ڏيندس فائدو ئي فائدو ڏيندس. حضرت عثمان نبي سائين ڏي آيو. حضرت عثمان سائين نبي سائين ڏي آيو. سائين مان تان ڏي آيو آهيان دعا گهرو. چئو نه ٿا تان اسان کي به مولوي صاحب مولوي صاحب سائين دعا ته ڪجانء. سائين صادق دعا ته ڪجانء. سائين فاروق دعا ڪڏهن خليفي کي به چوندا خليفا دعا ته ڪجانء ته الله ڪري ڪو بنگلو ملي ڪراچيء ۾. ابا ائين نه ائين چوندا آهن. ۽ قمبر ۾ ٻه ٽي بنگلا آهن. ابا گهڻا اٿئي؟ چي سائين مڙئي چار پنج بنگلا آهن غريب آهان. اڃا غريب چار پنج بنگلا غريب. عيد تي گهڻو ڪمائي؟ چي سائين 2 لک ڪمايم ته به غريب آهان. چئو نه گهڻا؟ 2 لک ڪمايم گهڻا؟ غريب آ. ڪنهن 50 لک ڪمايو ڪنهن ڪهڙا وا اڃا غريب آ. ائين چوندو هلا ٺيڪ آ سائين مان ڪمائڻ جنهن کان به پڇ سائين ڏي حوالو چي سائين پوري ڪانهي. ائين آهي ڳالهائڻ لاء تان ڪوئي پڇان ڪيترا ويٺا ملا ئي چوندا نه سائين. مزو ڪونهي. لک پگهار اٿس مزو ڪونهي. هن جي 5000 پگهار ته به مزو آ. پوري ناهي. شڪر ناهي. هر عثمان آيو سائين دعا گهر. پاڻ فرمائين ڪهڙي؟ سائين مان ڏاڍو ڏاڍو مال آ سنڀالي نه ٿو سگهان گنج آ الله کي چئو نه ڏي. الله کي سائين دعا ٿو نه ڏي. حضور چيو پٽ هيء ڪهڙي دعا؟ چي سائين مان سنڀالي نه ٿو سگهان دعا گهر. الله الله حديث ٿو پڙهايان حديث حضور دعا گهري او منهنجا مولا ڪريم هي منهنجو ٻچڙو عثمان آيو مولا چوي ٿو مان کي گنج آ مان سنڀالي نه ٿو سگهان مان کي هاڻي نه ڏي گنج آ گنج حضور دعا گهري الله الله دير نه ٿي جبريل لهي آيو اچي متان چئي سائين الله توهان کي سلام ٿو ڏي سلام رب ٿو چوي سهڻي محمد ڪريم کي چئو او منهنجا سهڻا مان توهان جي دعا جا لفظ ٻڌ عثمان جي آمين به ٻڌي رب ٿو فرمائي سهڻا مان آيو آهيان رب مان کي موڪليو سهڻا مان تنهنجا لفظ قبول ڪيان ٿو جيئن چئو تيئن دعا قبول پر منهنجو عثمان سان شرط ڪهڙو سائين عثمان سان شرط رب ٿو چوي عثمان کي چئو منهنجي نالي تي ڏيڻ بند ڪري ته مان به بند ڪيانس ڪڏهن ڏس مسجد پيو ٿيو رهي ڪڏهن ڏس کوهه پيو خريد ڪري پوء ماکي ٿو ٿوري گهري ته سڄو به اٺ ڪاهي ڏي. الله الله رب عثمان کي چئو تون ڏيڻ بند ڪر مان به ڏيڻ بند ڪيانء. حضور فرمايو عثمان پٽ جي منهنجا سائين هي جبريل آيو آ هي سامهون بيٺو آ رب موڪليو اٿس. الله ٿو چئي عثمان سان منهنجو شرط تنهنجي دعا قبول عثمان جي آمين قبول منهنجو شرط. الله ٿو چوي عثمان کي چئو منهنجي نالي تي ڏيڻ بند ڪر ته مان به مٿو بند ڪندومانء. پٽ رب اهو شرط ٿو گهري. الله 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 هاء يار عثمان چئي ٿو سائين ڏنو نه رب جي نالي تي مان ڏيڻ بند ڪيئن ڪيان. مان کي ته دنيا ۾ ٽي شيون ڏاڍيون وڻنديون آهن، اشباع الجيعان وڪسوة العريان وتلاوة القرآن. هڪ ڳالهه اها وڻندي آهي، اگهاڙا هجن، الله جي نالي تي ڪپڙا پارايان، يتيمن کي، غريبن کي، مسڪينن کي، ٻئي نمبر ۾ غريب هجن، بکي پيٽ هجن، الله جي نالي تي مان ماني کارايان، بکايلن کي اها ڳالهه ڏاڍي وڻندي آهي، سي رب جي نالي تي مان ڏيڻ بند ڪيئن ڪيان؟ الله الله. پوء چيائين الله خدو چوي، جي تون بند نه ڪندين ته مان رب به بند نه ڪندومانء، تون به ڏيندين ته مان وڌائيندومانء. چئو نه سبحان الله. نبي سائين فرمايو جيڪو ڪنهن اگهاڙي کي الله جي نالي تي ڪپڙا پارائي. الله پٽ پٽيهر جا وڳا پارائيندس. جنت جا جنت جا پٽ پٽيهر جا وڳا. حضرت عثمان ڳوليندو هو غريب مسڪين اگهاڙا ان کي الله جي نالي تي لٽا پارائيندو. تون ڪڏهن سوچيو آهي پٽن کي ائين پنج پنج وڳا عيد تي غريب پاڙي ۾ اگهاڙا نه گرمي جو خيال ڪئي نه سردي جو. تو ڪڏهن ائين سوچيو تنهنجي دسترخوان تي ستن قسمن جا طعام آهن. تو ڪڏهن ائين سوچيو ڪڏهن تو ائين سوچيو ته الائي غريب جي گهر ۾ ماني الائي آهي الائي نه، الائي چلهه ٻريس الائي نه، الائي اٽو اٿس الائي نه، منهنجي دسترخواني تي هيڏو ماني، هيڏو چانور، هيڏو مرغي، هيڏو مڇي، هيڏو انب، هيڏو قسمين قسمن جا طعام پيا آهن، الائي ڪنهن گرهه کاڌو الائي نه کاڌو. مديني جي مير فرمايو جنهن دنيا جي اندر ڪنهن بکايل کي الله جي نالي تي ماني کارائي، الله جنت جا طعام کارائيندس. نبي سائين فرمايو، حديث ٿو پڙهاوان، جنهن الله جي نالي تي هيء ڍڪ پاڻي جو ڪنهن کي ڏنو نه. الله قيامت جي ڏهاڙي شرابا طهورا وارو شربت پياريندس. خيال ڪندا ڪيو غريبن کي، جيڪو هجئي نه، اچئي نه سائل، واما السائل فلا تنهر، الله ٿو فرمائي سائل کي جهڻڪ نه ڏجانء، جهڻڪ نه ڏجانء. اچي ته ڏس. حضرت عثمان هو، خدا جي ذات جو قسم آ، وڏو سخي هو. نبوي مسجد، نبي سائين مڪو شريف مديني آيا، مسجد سوڙهي هئي، سوڙهي. نبي سائين فرمايو آهي ڪوئي پاڙي ۾ پلاٽ آ، خريد ڪري مسجد جي حوالي ڪري. مسجد جي توسيع وڌايائون. حضرت عثمان سائين آيو، 25 هزارن درهمن ۾ پلاٽ خريد ڪري مسجد جي حوالي ڪيائين. ايڏو سخي هو. عيد جو ڏهاڙو، حضور فرمايو، عائشه مان وڃان ٿو عيد نماز پڙهائڻ. چيائين، سائين! محمد عربي جو دروازو، غريب ايند، مسڪين ايند، يتيم ايند، اگهاڙا ايند، پيٽ بکايا ايند، محمد جي دروازي تي سائين اٽو به نه اٿئي، ڀاڄي به نه، ماني به نه، غريب جو اچڻ ته مان آشا وٽ پئسا به ڪونهن، سائين غريبن جي لاء ڇا؟ پاڻ فرمايون آشا مان محمد جا به ته کيسا خالي، ڪجهه نه، مان کي دنيا نه کپي. چيائين سائين پوء ڇا ٿيندو؟ پاڻ فرمايو آشا مان نماز پڙهڻ ٿو وڃان، رب پاڻهي بندوبست ڪندو. هن منهنجي سهڻي عثمان کي پتو پيو، اڄ عيد جو ڏينهن ڀلارو، گهر گهر ۾ ماني، طعام، الله جي دادري نبي جي گهر ۾ اڄ باهه ئي نه ٻري، هڪ گهر نه، 12 گهر. حضرت عثمان کي ڏاڍو ڏک ٿيو، خدا جي ذات جو قسم آ ويو، سخي مرد ته هيو، تاجر ته هيو، مالدار ته هيو، پئسي وارو ته هيو، وڃي ٻه ڇيلا ڳوٺائين، جلدي جلدي ۾ آرڊر ڪيائين، ڇيلا ڪسجي ويا، طعام تيار ٿي ويا، ماني ٿي وئي، نماز کان بعد ۾ جلدي جلدي هڪ هڪ بي بي جي در تي ماني پڄائي ويو، اهل بيتن جي دروازن تي، دروازي تان بيهي چوي ٿو، او منهنجون امڙيون، او منهنجون امڙيون، او منهنجي سائينء جون راڻيون، او منهنجون امڙيون، اوهان جي گهر ۾ ٻه ٻه ڏينهن مهينو مهينو باغ نه ٿي ٻري، امڙ اطلاع ته ڪندا ڪيو، امڙ ماڻهن کي هي نياپو ته موڪليندا ڪيو، مان عثمان جو توهان جو نوڪر ويٺو آهيان، خادم ويٺو آهيان. الله الله، خدا جي ذات جو قسم، توجه ڪيو، قمبر جا غيرتمند مسلمانو، نوجوانو، پتو پوڙو، بغض پو رکو، اڳ ۾ تعريف پڙهه، واقعا پڙهه، حديث تي نظر ڪر، محبت ڪر مديني جي مير جي صحابه سان. حضور فرمايو، فمن احبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. خدا جي ذات جو قسم، حضرت عثمان آيو، سهڻو نبي نماز پڙهي مسجد ۾ آيو، سيده طاهره عائشه صديقه رضي الله تعالٰي عنها گوشت ڇيلي جو ماني کڻي منهنجي سائين جي اڳيان رکي، پاڻ مرڪيا، عائشه جي منهنجا آقا ڏاڍو آندئي، ڪير کڻي آيو؟ سائين تنهنجي پٽ عثمان کي پتو پئجي ويو، اڄ نبيء جي گهر تي باغ نه ٻري آهي، هڪ هڪ بي بي جي در تي ويو، مانيون به ڏئي آيو، معافي به وٺي پيو، چئي پيو اما، امڙ، اهڙي نوبت اچي ته اشارو ڪنديون ڪيو، نياپو موڪلينديون ڪيو. النبي سين فرمايو، عائشه هي ماني پري ڪر، اڳ ۾ مان محمد پوء کائيندس. حضور دعا گهري، الله الله. او قمبر جا غيرتمند مسلمان! مديني جي مير چيو، منهنجا مولا، او منهنجا الله، اڄ عثمان اهڙو ڪم ڪيو اٿئي، عثمان مان کي ايڏو راضي ڪيو اٿئي، منهنجا مولا، اڄ مان محمد زمين تي عثمان کان راضي آهيان، الله تون عرش تي عثمان کان راضي ٿي. نه ٿو چئي سبحان الله. حضرت عثمان کي نبي سائين فرمايو، عثمان الله توکي پهريان پارائيندو خلافت جو. ماڻهو لاهڻ جي ڪوشش ڪندا پر نه لاهجان. نه لاهجان. حضرت عثمان سائين جي حڪومت، حضرت عثمان سائين جي مٿان وڏا الزامات لڳي ويا ته اقربا پروري پنهنجا نوازي پيو. حضرت عثمان سائين جي حڪومت ۾ مخالفن بغاوت ڪئي، عثمان استعيفا ڏي، حڪومت کي ڇڏ، پر مديني جي مير فرمايو ته نه، نه ڇڏجانء. ايڏي بغاوت وڌي وئي، ايڏي بغاوت وڌي وئي جو حضرت عثمان سائين رضي الله تعالٰي عنه جو پاڻي بند. ٻڌو ٻڌو پاڻي نه ڏي. حضرت عثمان سائين جي مسجد ۾ نماز بند، نبوي مسجد ۾ نماز پڙهڻ لاء باغي نه ٿا ڇڏن. منهنجو سهڻو علي، شير جلي، حق جو ولي، حيدر، شير ببر، فاتح خيبر، حضرت عثمان ڏي آيو، سهڻا عثمان، باغين بغاوت ڪئي، سهڻا عثمان، اوهان جو پاڻي به بند، پاڻي اچڻ نه ٿا ڏين، سهڻ، اوهان کي مسجد ۾ اچڻ جي لاء به وڏا جيڪو آ باغي تلوارون کنيون بيٺن، چئي تون امير المومنين، وقت جو حڪمران، سهڻا عثمان، اجازت آرڊر ڪر جاري، لک حڪومت ڏي، لک پنهنجي فوج ڏي، جلدي جلدي نه باغين کي پڪڙي ڪري هن کي ختم ڪيو وڃي. الله الله او قمبر جا مسلمانو ٿڌي سيني سان سوچ، حڪمران فوج جي مٿان آرڊر، مشير آيا، صلاحڪار آيا، اجازت پيا گهرن ته موڪل ڏين، هن باغين جون منجون لاهيون، واڙي وا يار عثمان چوي ٿو ادا علي، سهڻا علي، مديني جي مير جا سئوٽ علي، هم زلف علي، خدا جي ذات جو قسم آ چوي ٿو منهنجي مٺي محمد ڪريم جي زماني کان وٺي ابوبڪر جي زماني ۾، عمر جي زماني ۾، اڄ 12 سال مان کي به گذري ويا، ان زماني کي گذري ويا سال، اڄ ڏينهن تائين مسلمان جي تلوار مسلمان جي منڍي ڪپڻ جي لاء مياڻ مان نه نڪتي آ، مان ڪيئن آرڊر ڪرايان، ماڻهو ڪيئن مارايان، او مان مٺي محمد ڪريم جي شهر مديني ۾، جنهن ۾ منهنجو سهڻو نبي گهمندو هو، جنهن ۾ منهنجو سائين گهمندو هو، ان شهر ۾ مان خونريزي ڪيئن ڪرايان، نديون کوهه جون ڪيئن وهايان پنهنجي لئه، هيڏانهن ڇڏيان به نه ٿو. محمد ڪريم چيو آهي ته پٽ نه ڇڏجانء، ڇڏڻ جي لئه وڏا وس هلائيندا، نه ڇڏجانء، ڇڏيان به نه ٿو، نبي جو فرمان، هيڏانهن مان خون به نه وهائيندس، خدا جي ذات جو قسم، آرڊر به نه. حضرت علي سائين ڏٺو، عثمان رضي الله تعالٰي عنه آرڊر جاري نه ڪندو، فوج ته حڪمران جي آرڊر ۾ هوندي آهي، هائو آرڊر اچي وڃي ته پوء تلوارون به ٿيندي آهي، ائين نه آهي. حضرت علي ويو پنهنجو پرائيويٽ يعني پنهنجا ٻچڙو امام حسن ۽ حسين وڃي چيائين، او ٻچڙو شهزادو تلوارون کڻي ڪري عثمان جي دروازي تي وڃو، پٽ باغي ڏاڍي بغاوت ڪري بي حيائي ڪيون بيٺا آهن، عثمان آرڊر به جاري نه ٿو ڪري، مون کي خطرو آهي متان باغي ڪو نقصان پهچائين. حضرت علي جا ٻچا تلوار کڻي عثمان جي دروازي تي پهريدار بيٺا. چئو نه سبحان الله. يعني حضرت علي جا پٽ حضرت عثمان سائين جا پهريدار چونڪي پيا ڏين. ۽ ائين سمجھ، مان ته سمجھان ٿو ائين ته اشارو ڏنو رب ته وڃو حسين کي چئيندو عثمان جي ڪاليج ۾ داخلا وٺ، 40 ڏينهن ٿيا اٿس پاڻي نه مليو آ، برداشت ڪيون ويٺو آ، تون ڏس نه ڇو ته ڪربلا مٿو آ. ڪربلا او دوستو حضرت عثمان سائين جا 40 ڏينهن پاڻي بند هو، 40 ڏينهن، گهڻا ڏينهن؟ 40 ڏينهن پاڻي بند، مان نوڪر هان ان مولا حسين جو جنهن جو 3 ڏينهن پاڻي بند، حسين جو 3 ڏينهن پاڻي نه مليو، پر هيڏي به ته نظر ڪر نه. مديني جو مظلوم آ، جنهن جو 40 ڏينهن پاڻي بند، پاڻي نه مليو، وقت جو حڪمران آرڊر ڪري هان ته دير نه، ڇو ته آرڊر ڪري پيو ته مقابلو پيو ٿئي فوج سان، اهي باغي لڙن پيا ۽ خون ريزي پي ٿئي، حضرت عثمان پيو چئي ته مان مٺي محمد ڪريم جي شهر ۾ مسلمان جي تلوار مسلمان جي مٿان هلائڻ جي اجازت نه ڏيندس، ڀلي پاڻي نه ملي مسجد ۾ نه. حضرت عثمان هڪ ڏينهن بيهي چيو، او مديني وارؤ! اهي ڏينهن ياد اٿو، ان کوهه جي لاء منهنجي سائين اعلان ڪيو هو ته جيڪو خريد ڪري مسلمان جي حوالي ڪري، رب جنت جا شربت پياريندس. اڄ ان کوهه جو پاڻي مان کي نه ٿا ڏيو، توهان کي خبر ناهي، نبي مسجد سوڙهي هئي، محمد اعلان ڪيو آهي، ڪوئي پلاٽ خريد ڪري مسجد ۾ داخل ڪري، الله جنت ۾ گهر ڏيندس. اهو پلاٽ مان ورتو، اڄ نه کوهه جو پاڻي ٿو ڍڪ ملي، اڄ نه مون کي مسجد ۾ نماز جي اجازت پيا ڏيو. امير المومنين وقت جو حڪمران ائين مٿي اعلان ڪري، وري حضرت عثمان آيو، قرآن جي تلاوت پيو ڪري. خدا جي ذات جو قسم آ، هيڏانهن علي جا پٽ بهادر جو شير جا پٽ به شير. جو شير جا پٽ به باغين ڏٺو ته علي جا پٽ بيٺا آهن دروازي تي. هن پاسي کان ڦريا، ٻئي پاسي کان چوريء حضرت عثمان سائين جي بنگلي جي چوڌاري آيا. ڀلي توهان پڇندو ته فوج، فوج بيٺي پر آرڊر نه هو. آرڊر نه هو، لڙي آيا. حضرت عثمان ان ڏينهن پنهنجي راڻيء کي چيو، نائله! 40 رات 39 راتيون گذري ويون، پاڻي نه مليو. نائله اڄ ته ڪوشش ڪر مان کي پاڻي جو ڍڪ مل. قرآن کليو. اشباع الجيعان وڪسوة العريان وتلاوة القرآن. اگهاڙن کي لٽا پارايان ڏاڍي ڳالهه وڻي ٿي. بکارن کي ماني کارايان ڳالهه وڻي ٿي. الله جو قرآن هجي ويٺو تلاوت ڪيان ڏاڍي ڳالهه وڻي ٿي. چئو نه سبحان الله. نائله پاڻي. بي بي صاحب وئي هيئن ڪري پاڙي مان پاڻيء جو ڍڪ کڻي آئي. پاڻيء جو پاڙي مان ڪنهن عورت کان الله جي نالي تي منهنجي مڙس کي 40 ڏينهن ٿيا آهن پاڻي نه مليو آهي، اڄ پاڻي گهريو اٿئي. وارو ته ڪيو، هڪڙي مائيء پاڻي ڏنو. لڪي لڪي اچي حضرت عثمان سائين کي پاڻي مليو. پاڻ فرمايو نائله رات آهي رات. چئي سائين رات جا ڪرڻا ختم ڏينهن جا ڪرڻا ظاهر. رات وئي ڏينهن اچي ويو پاڪ ڦٽي وئي. الله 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 الله. حضرت عثمان سائين فرمايو نائله مان پاڻي نه پيئندس مان روزو رکيو آ. چئو نه سبحان الله. بي بي صاحب اچي ٿي سائين زوراور آيو الله جا ٻانها 40 رات آ اڄ توهان کي پاڻي نه مليو آ مسجد مان پاڻي هٿ ڪري آئي آ هاڻي پاڻي نه ٿا پيئون. پاڻ فرمايو رات هلي وئي. چي ها سائين. پوء مان روزو رکيو آ نه. هاڻي قرآن جي تلاوت ڪندي ڪندي ننڊ اچي. ننڊ. هڪ سڄي سڄي رات حضرت عثمان سائين هيئن هڪ ڄنگهه تي بيهي ڪري مصلي تي بيهي ڪري سڄي رات هڪ رڪعت ۾ الله جو قرآن پڙهندو. هي آيت جيڪا لٿي. امن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. نه ٿو چئي سبحان الله. هي اهو حضرت عثمان رضي سائين کان پڇيو ته هي آيت ڪنهن جي باري ۾ نازل ٿي آ؟ چئي هي آيت لٿي آ. هن آيت جا جيڪي به مصداق آهن ان جو اڳواڻ حضرت عثمان. حضرت عثمان سائين چيو، نائله مان قرآن جي تلاوت ڪندي ڪندي هيئن مون کي ٿورو جهوٽو اچي ويو، ننڊ ۾ مٺي محمد جي زيارت ٿي. چئو نه سبحان الله. نبي سائين جي زيارت ٿي. نبي سائين پاڻ فرمايو، پٽ عثمان اڄ تنهنجي شهادت جو ڏينهن، اڄ باغي توکي قتل ڪند، شهيد ٿين. او پٽ عثمان سڀاڻي روزو رکجانء، افطاري مان محمد سان گڏ جنت ۾ اچي ڪجان. چئو نه سبحان الله. مان نائله روزو رکيو، بي بي نائله بيٺي باغي مٿان ڀت ٽپي ڪري حضرت عثمان سائين جي اڳيان قرآن پيو هو. قمبر جا مسلمانو باغين مسلمانن جي ڳالهه پيو ڪيان، واڻيا نه ره، ڪافر نه ره، يهودي نه ره، نصارا نه، ها مسلمان مسلمان اچي ڪري قرآن کي جو لت هنيو، هيئن قرآن ڦري وري عثمان سائين جي اڳيان پيو، ڇو ته چئو عثمان جو پيار قرآن سان، قرآن جو پيار عثمان سان. هڪڙي اچي ماڻهوء ڏاڙهيء کان هٿ وڌو. امير المومنين آ نه، فوج آرڊر ۾ آ نه، ڏاڙهيء مان هٿ وجهي ڇڪي. ان کي روئي چئي ٿو، تنهنجو پيء هجي ها تون ائين نه ڪرين. تنهنجو پيء هجي ها تون ائين نه ڪرين ها. اهو هٿ ڪڍي هليو ويو. هڪڙي ٻئي اچي تلوار جو وار ڪيو. بي بي صاحب اي ظالمو ڇا ٿا ڪيو؟ تلوار ڪٿان آڱريون بي بيء جون ڪٽجي ويون. حضرت عثمان سائين جي مٿي ۾ ڌڪ لڳو، تلوار حضرت عثمان کان خون ٽمي پيو. حضرت عثمان جو ته پيار قرآن سان هو نه، قرآن کليو پيو هو. فسيڪفيڪهم الله وهو السميع العليم حضرت عثمان جي خون جا قطرا قرآن جي انهن آيتن تي ڪيا پيا پوء سگهو الله ڪافي آ ان جي لاء. خدا جي ذات جو قسم آ حضرت عثمان جي خون جا قطرا قرآن تي. او قمبر وارا او قمبر وارا قيامت جو ڏهاڙو ٿيندو ڪنهن جي شهادت جي شاهدي بدر جو ميدان ڏيندو ڪنهن جي شهادت جي شاهدي احد جو ميدان ڏيندو ڪنهن جي شهادت جي شاهدي حنين جو ميدان ڏيندو ڪنهن جي شهادت جي شاهدي ڪربلا جي ريگزار زمين ڏيندي. مان ان مظلوم تان قربان وڃان، ان عثمان تان قربان وڃان، جنهن جي لاء نبي فرمايو، لوگو! لوگو! الله جنت ۾ هر نبي کي پنهنجو دوست ڏيندو، هر نبي کي پنهنجو يار ڏيندو، هر نبي کي جنت ۾ دوست ڏيندو. پاڻ فرمايو، منهنجو دوست لڪل نبي رفيق ورفيقي في الجنة عثمان. پاڻ فرمايو، منهنجو جنت ۾ دوست عثمان هوندو، ان جي خون جا قطرا قرآن تي قيامت جو ڏهاڙو ٿيندو، الله جي ڪورٽ ۾ حضرت عثمان جي خون جي شهادت جي گواهي تو الله جو قرآن ڏيندو. مظلوم مدينه، مظلوم مدينه، نبي سائين کي ڏاڍو پيارو، سخي، سخاوت ۾ اعليٰ، حياء ۾ اعليٰ، خدا جي ذات جو قسم ذي النورين جو لقب، مسلمانو نبي سائين فرمايو توهان جي صحابه سان محبت مان محمد عربي جي ڪري. بغض به منهنجي ڪري ته عثمان مديني جي مير جو مديني جي مير جو داماد آ، مديني جي مير جنت جي نو دفعا بشارت ڏني بشر عثمان بالجنة حديث جا ڪتاب کول خدا جي ذات جو قسم آ عثمان جي لاء نو دفعا مديني جي مير جنت جي بشارت ڏني اڄ عهد ڪيو ته صحابه سان محبت ڪندس. اڄ عهد ڪيو ته صحابه سان، ڇو صحابه اسان جي اکين جا ٺار آهن. ها اسان ابوبڪر، عمر، عثمان کي نه ٿا سڃاڻون، اسان جا مائٽ ناهن، پر اسان ڏٺوسين ته مديني جي مير هنن سان محبت ڪئي آهي، اسان مديني جي مير جي ڪري هن سان محبت ڪئي. چئو هنن مديني جي مير جي مٿان جانيون قربان ڪيون هن، چئو اسان صحابه جي مٿان جانيون قربان ڪنداسين. او دوستو جو صحابه ڪا غلام آهي وو ديوبنديون ڪا امام آهي. اسان جو امام آ، اسان ان جا نوڪر ۽ غلام آهيون. دوستو صحابه سان محبت، اهل بيت سان محبت. او جيئن ٻڌو ٻڌو جنت ۾ وڃڻ جي لاء ٻن پرن جي ضرورت اٿو. ٻڌو او مسلمانو جيئن قمبر ۾ پکيء کي اڏڻ جي لاء ٻه پر کپن، هڪ پر ڀڳل هوندو، پکي اڏري نه سگهندو، ٿيڙ کائيندو، ڪرندو، شڪاري ان کي شڪارو ڪيون هليو ويندو، جي ٻه پر صحيح هوندس ته شڪاريء جي هٿ نه ايندو. جنت ۾ وڃڻ جي لاء ٻن پرن جي. جي ضرورت. هڪ پر اٿئي محبت صحابه، ٻيو پر اٿئي محبت اهل بيت. رڳو صحابه صحابه، اهل بيت سان محبت نه ٿئي به جنت نه ملندئي. رڳو اهل بيت اهل بيت، صحابه کي گاريون ڏيندي ته به جنت نه ملندئي. صحابه سان محبت، اهل بيت سان محبت. خدا جو قسم آ اسان جو صحابه اهل بيت جي محبت ۾ هنن جي دامن ۾ اسان جو هٿ آ. اسان کي يقين آ ته هنن جي محبت اسان کي جنت ۾ ضرور وٺي هلندي. الله سائين رجب علي جي پٽ کي صحت ڏي. الله هن کي پٽ بخشي ڏي. الله هن مجاهد جي هن هن جيڪو آ چئبو سائين منهنجي گهر واري باس باسي اهڙيون مايون تمام ٿورڙيون آهن جيڪي قرآن جون باس باس واعظ جون باس باس نه ته اهو چونديون ته نر ڏي ته نر ڏيان نر ڏي ته نر ڏيان وري به ويچاري کي چئي ٿو سائين باغ ۾ وفات ڪري الله توکي بخش ڏيندو الله هن کي صحت ڏيندو ابو بڪر کي الله نالي جي صدقي محمد عربي صلي الله عليه وسلم جي او پنهنجي سهري جي نالي جي صدقي الله تعالي رجب علي کي الله تعالي پٽ جي اولاد بخشي ڏي خزانا رب وٽن الله هن مجاهد تنهنجي قرآن کي دعوت ڏني آ الله قرآن جو واعظ ڪرايو آ الله هن خيرات به ڪئي آ الله هن جي خير کي قبول فرماء هن جي مال ۾ رزق ۾ عمر ۾ صحت ۾ الله گهر ۾ هن جي ٻچن ۾ الله هن جي ٻچڙي کي صحت ڪامله عاجله مستمر نصيب فرماء اسان جي دوستن جي محنت قبول فرماء هن مسجد کي تا قيامت آباد فرماء ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم وبرحمتك نستغيث الله اسان کي معاف فرما اسان جون ڪميون ڪوتاهيون معاف فرما الله تون بيمارن کي شفا ڏي ڪامله عاجله الله هن مسجد کي آباد فرما الله ادي رجب علي جي خير قبول فرما ان کي ٻچڙي کي صحت ڏي الله ان کي ٻچڙو بخشي عطا فرما ان کي حياتي عطا فرما هو وڏو ٿئي عالم ٿئي قرآن جو حافظ ٿئي سڀني مسلمانن کي خوشيون نصيب فرما صلي الله تعالي علي خير خلقه محمد وآله وسلم لا اله الا.